سرمو ماشومان سات وقت پتاک تراوت شدی دا علاج دا پارا اللہ پاک دیو تا صحت ورکی دا دا پولیو چکم خطری دی دا دا ماشومانو دا اغا مرض نا دا حفاظت کے و ذریعہ دا کم مرض کے چھ اکثر دا ماشوم لاس یا دا ماشوم دا خپچ دا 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 سے کمزوری شی گوڑا شی او بیا دے ماشوم تا تکلیف بھی دا ڈاکٹرانو او دا علماء کرامو پدے کے فتوی ہم موجود دی چھ دا دا ماشومانو دا حفاظت دا پارا پا دور سبب دا مخ کنا یو علاج دے نو کوشش کوئے چھ خپل ماشومانو تا ستا سو فرون تا ورکرز در شی یا تا سو دل تراشے نو دا ڈراپس دی تا اچھویں دا قطرے اچھویں انشاءاللہ دے کسا ضرر او نقصان